بلوچستان ءِ وکیل پرچا بلوچستان ءَ چہ ڈن وکالت کناں؟ ایشی ءِ سبب چی آں؟ بے روزگاری یا بنیادی سہولیات ءِ کمی؟ بیائے گوش داریں بلوچستان ءَ چہ تعلق داروکیں وکیل ءِ قصہ، آئی ءِ وتی زبانی۔ منی نام ایڈوکیٹ میر امجد بلوچ ایں۔ ما چہ پنجگور ءَ چہ منی تعلق ایں۔ ما ایس ایم لا کالج ءَ چہ ایل ایل بی کرتا اور ما ہائی کورٹ ءِ وکیل اوں اور ہمے پیما کہ پنجگور ءِ حالت صحیح نہیں آں کہ سارا درا بلوچستان ءِ حالت یعنی باز غمگین آں اور ہمے پیما ما ادا اتوں وتی زہگانی ہما یعنی روزی ءِ واسطہ ما ادا اتگاں۔ بلوچستان ءَ نہ لا ہستیں، نہ قانون ہستیں، ہچی نیستیں۔ بلوچستان تو منی یعنی جیسا کہ مادر وطن ہیں، منی جیسا کہ مادری علاقہ ہیں، اودا من ببوتوں تو بہتر آ کہ پرچا کہ منا درے اودے مردم بہتر زانا۔ بلوچستان یعنی وہ انچیں یعنی جیسا کہ یک صوبہ ہیں کہ آرا وت اودے حاکماں آرا یعنی پشتا دور داتا۔ من بلوچستان ءِ صوبائی حکومت ءَ چہ ہمے گزارش کریں کہ اودا ہر ضلع ءِ توکا لا کالج بداں کہ تاکہ اودا جیسا کہ لا کہ بی لا وانا، اسٹوڈنٹ لا وانا تو مردمانی توکا شعور کیتیں تو یعنی قانون ءِ و آئین ءِ بابت ءَ سرپد باں۔ منی ہمے ریکویسٹ ایں کہ اودے مئے نمائندہ ایں کہ ہر یکی وتی ضلع ءِ واسطہ لا کالج ءِ ڈیمانڈی بکاں۔ ایڈوکیٹ میر امجد بلوچ ءِ گوشگ ایں، مارا بلوچستان ءَ وتی شعبہ ءَ کار کنگ ءِ واستہ سہولت دیگ بہ بیت تاکہ ما وتی قوم ءِ خدمت بہ کنیں۔ کیمرہ مین شعیب بلوچ ءِ ہمراہی ءَ حیات بلوچ، وش نیوز، کراچی۔